ما عندكش un radar de recul في اللوطو تاعك. هادشي ممكن مع l'équipe d'Autoboule. L'équipe de Planète Motors كانت حاضره وجابت لكم هاد les images. سلام، صح اخويا، ça va؟ لاباس؟ الحمد لله، مرحبا بك خويا. حبيبي، انا عندك اليوم. نعم. حبيت نوضح. Voilà، عندنا les radars de recul وعندنا les caméras de recul. انت عندك déjà caméra de recul؟ Déjà بلاصيت كاميرا. آه نعم، اني voilà، كاين quatre modèles تاع les radars، هام لي دقيقة نوريهم لك. كاين هذا le modèle new standard، عندنا ميني، عندنا d'origine، وعندنا واحد اخرى un autre d'origine. Voilà، هذا هادو بين ثلاثة فيهم afficheur، هذا voilà. انا حبيت على ال pipage، ال pipage يكون وال finition، surtout ال finition. يا انا je conseille هذا الموديل، يجي شباب avec une très bonne finition، avec une garantie، même le produit avec une garantie تاع une année. D'accord، نمونطيو هذا الموديل. ما كاش مشكل، دخل هذوك marche arrière ودوك نبداو l'installation. مرحبا بك خو. ها. Les différentes étapes باش تنستالي le radar de recul في le véhicule، c'est avant نسيو نديمونتيو la caméra de recul، نديبرونشيوها، من بعد نحيو les feux، les feux باش نحيو le pare-chocs. كي نحبطو le pare-chocs نبداو نبلاسيو les radars تاعنا، نبداو نحوهم avec un outil، le poinçon، نحو باش يجي le poinçon parce que يجي une finition impeccable. نحو les نديرو les quatre trous، من بعد نبلاسيو les radars. كي نبلاسيو les radars، on remonte le pare-choc، on place le plus marche arrière تاع le radar، نبلاسيو le buzzer، la centrale. هم les produits اللي بروبوزيتوهم له، اللي حنبلاسيوه يجي à ras مع la tôle، هاوليك لي بروبوزيتو. L'autre يجي كاين يجي à ras مع la tôle وفيها un afficheur. La différence entre les deux، هذا il est plus intelligent، راح بلاسيوه يعقل la boule d'attelage. دوكا نشوفوا كيفاش نستاليو un radar de recul في ال Clio 4. صح اخويا، خلينا les clés تاعك باش نبداو l'installation. شحال la durée؟ Ça prend 1h30 à 2h l'installation. انا نضبطوها. يا خو ما كاش مشكل، ميرسي، يعطيك الصحة، الله يسلمك، سلام اخويا. Comme فيها caméra de recul، نبداو tout d'abord نديبرونشيو la caméra de recul، نحوها parce que باش نقدروا نحو ال pare-chocs à l'aise على les fils، باش ما يجينيوش كي نحطوا ال pare-chocs arrière. في les nouveaux véhicules، pare-chocs تاعهم يجي une préinstallation تاع le radar de recul، كيما راكم تشوفوها مليك. هنا كاين dessin، هاي ليك بهاد l'outil le poinçon باش نسيزايو le trou تاعنا ويخرج vraiment fini بال poinçon. هاوليك معناتها كي نديرو هنا يدخل، بعد نبداو نزيرو avec le boulon، il va cisailler directement la surface تاع le pare-choc. Donc بعد ما درنا لهم la colle، on va les placer في ال matricule. ها هنايا نزيدو نفوسيهم ب pistolet à colle، ب la colle، باش هكذا يشدوه très très bien en cas واحد ينحيهم ولا en cas مع les secousses. عندنا les fils تاعهم، les fiches اللي يروحوا la centrale تاع الرادار، نبداو بهم يكونيكتيو الرادار مع la centrale. هنايا فيهم les couleurs، هنا ماشي كيف كيف، كل واحد بلاصتو. هنا المونتاج تاعهم يجي normal، وشنو في la centrale تاع الرادار كل واحد يجي بلاصتو، parce que كان تقلب لهم بلايصهم ما يمشوش. شدوا les fils تاعنا باش ما يطيحوش، كي تمونطا ال pare-chocs ما يخرجوش من التحت. Donc نطلعوا ال pare-chocs باش نجوز انايا passage تاع les radars، ونزيدو نعاودو نجوزو ال passage تاع الكاميرا اللي راني نحيناها باش ما نساوهاش. نطلع ال pare-chocs ونسيلي لهنا. Passage c'est bon جوزناه، خرجنا les fils تاعنا كامل لهنا تاع le radar تاع الكاميرا، راهم خارجين لهنا. Donc عندنا بقى لنا نطلعو ال pare-chocs تاعنا، من بعد نروحو l'alimentation ناليمونتيو الرادار Donc عندنا déjà انا جابدين déjà l'alimentation تاع la caméra، في زوج يخدمو même principe، في زوج يخدمو ب la marche arrière. تما بلا ما نعاودو نجبدو alimentation واحدة اخرى، نمونطيوها ناليمونتيوها مع la caméra، الرادار مع la caméra. عندنا l'alimentation لهنا نعاودو نتيستيوها parce que مازالها تمشي تاع la marche arrière. يوسف عطيني lampe témoin. طلع يوسف كي نقول لك دير marche arrière دير marche arrière، دير contact marche arrière يوسف، نحي la marche arrière. Voilà كيما شفت كي نديرو la marche arrière يعطينا signal، يعطينا plus. كي تنحي la marche arrière يروح لل plus هذاك. هذا واش نسحقو حنايا، هنايا نسحقو plus و moins، plus marche arrière و moins normal. هنا نريقليو ال faisceau باش ما يبقاوش الخيوط هكذاك خارجين، باش ما تكون une masse يديرو une masse ولا وتكون la finition شابه. دوكا نتيستيو le radar تاعنا الى est-ce que راه يمشي كيما كنت تسمعوا هكذا ويمشي. عندنا فيه réglage، عندنا لهنا تحب تنقص la sensibilité تاعو، تنقص ال volume. عندنا لهنا فيه بزاف les réglages، فيه trois réglages تاع ال volume sensibilité، وفيه تحب تفتحو تزيد يولي يفتح اكثر في العرض ولا تعاود تغلقو، يحكم غير لهنا ولا يحكم في العرض. فيه les réglages كيما تحب نتايا. Après l'installation فينينا الحالة، دوكا on fait le test تاع le radar. نبداو نروحو l'obstacle، انا حطينا obstacle من الدور، يبدا le bip بالعقل بالعقل، يبدا يزيد معناتها غنلحقو نزيدو حنايا le bip. كي يلحق le bip blanc انا لاحقين واحد 25 سنتيمتر، انا à peu près هكذا on est très serré هكذايا، c'est bon on est très bien garé.